මොකද تفتحت تفتحت. Frites omelette، لا غير frites omelette. بدي نعرف يا شكون فيني دار بحكي. ما تهبلنيش ليكي. مرحبا بكم في تنزانيا، مرحبا بكم في تنزانيا، البلد رقم 20. Normalement الله اعلم بلد رقم 20 من الرحله. يلا بينا نكتشفوا تنزانيا. كيف كيف تنزانيا؟ شحال كانت بعيده خوتي، شحال كانت بعيده. وشنو كاين مشكل كبير يا ايها الدودانات. 124 ولا 23، ما على باليش نسيت. السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد في الحلقه 123 ولا 24 هذه نسيت. اللي هذا هو التحق بنا في القناه، ما تنساش تعمل اشتراك للقناه باش ندعموا الرحله، وديروا لنا like. وانا رايحين اليوم نكتشفوا بلد اخر ان شاء الله. لكم رانا في ناكوندي. ناكوندي مدينه حدوديه بين زامبيا وتنزانيا. واليوم راح نشوفوا هذه هي القريه او المدينه. اليوم نروحوا نكتشفوا الحدود كيفاش حتسير الامور. المعلومه اللي عندي visa à l'arrivée، يعني عند الوصول. شوفوا واش يديروا معنا ويلا بينا. حوالي 5 ولا 6 كيلومتر كاين الحدود. اليوم الريح والبرد، ما غير البرد. نتوما عندكم راهو السخانه دوكا، حنا عندنا راهو البرد. كي تكون عندنا حنا السخانه نتوما عندكم البرد، العكس العكس. وتوكلنا على الله، اللهم وفقنا يا رب، اللهم يسر امورنا. يلا بينا للحدود، الدولة رقم 20 الله اعلم. خصني شوية l'essence، عندي شوية كوتشو نكملها. عطينا شوية l'essence. Yeah, 40 kwacha. From Algeria. Ah. To Tanzania. L'essence هذا نطيب به يا جماعه، اللي ما على بالهمش واش يدير في l'essence راكم حايرين بالك l'essence واش يدير به. L'essence على بالهم باللي انا نطيب ب l'essence ماشي بالغاز. واحد الغبار راهو يا خوتي، الغبار. يا c'est normal كاين الريح. راهي خلطة هاي. How much? $100. $100. Yeah, how much? 250, 250. 250. Yeah, 250. It's not 250 يا صاحبي. See now to internet. 255. 255. Yeah. Give me 253 at least, so I will buy 255. It's 255, my brother. Give me 253 at least, difference. 255 is fine. 55. Thank you, sorry. Mizigo ngapi dola? Négocier على ال prix تاع ال change. You are going to Tanzania side. Yes, I'm going to Tanzania side. Tanzania side, come. وشنو سمسار انت ثاني؟ Bro, it's fine, it's fine. نعرف يا ودي، نعرف يا شكون فيني دار بحكي. Big bro. ما تهبلنيش ليكي، عارف راك ما تديها. باش نتفاهموا. Tamu, tamu. 1000 فرنك ما تديها. دوك انا جايز 20 دولة في افريقيا، دوك رجعت تولي لك كيفاش نجوز les frontières ولا شنو؟ ما تهبلنيش، الله يسرك. صح حنوني، صح. او انت تولي لي كيفاش la paperasse تاعي في les frontières. العظيم. déjà بصح راني ما كاشيش الخرجه يا شكون كاع ولا كلش لهنايا. باليش الا كلش لهنا، دوك نسقسي. هنايا الخرجه وهنايا الدخلة، هنا كلش. Excuse me. Tampo for Zambia. Where are you going? I go to Tanzania. Yeah, start from Everything here. Start from the I start here. قول والله. تما بالدخلة بالخرجة بكلش هنايا. شوف هذوما قاعد الدول. Hi, how are you? Where are you going? I go to Tanzania. Pale kuna nini pale? Kuna nini? Hujapita na gari yako. Ah, alikuwa juu kule mdogo. Okay. Yeah, okay. Okay, proceed the immigration. ها. Hello. الفيلو تاعي safe. اوه شوف داروا l'immigration زامبيا، immigration تنزانيا في poste واحد. اول مرة نشوف هاد العفسة. Cachet تصورتي. هاو دير l'agent ال formulaire visa à l'arrivée. The place in Dar es Salaam. Yeah, I put it there. There is a hotel. His name Holiday. Yes, I said you the place there. Okay. Yes, so wait for me there. I pay with the cash or with the card? Can I pay cash? Cash it. Cash. Yeah. How much? Cash Cash. How much? is 50. $50. $50. Okay. Well. Wait over there, I'm coming. Okay. 50 دولار. كامي نروح يكملي معايا، ما تقعديش لتما تجوزي كاع هاد الغاشي. خوتي مشوا معاكم الدولار في l'Afrique، ما تمشوش الاورو، ولا مشي شوية شوية، شوية دولار شوية اورو، parce que على بالك لهنايا 50 دولار ولا 50 اورو شغل كيف كيف بالنسبة ليهم، راك شايف. شغل زعما دوكا لو كان عندي 50 اورو نعطي لها 50 اورو، ما نعطيلهاش 50 دولار، وعلى بالك باللي الدولار رخيص على الاورو. Thank you. 90 days. You know, huh? 90 days. 90 days, yeah. Is it meal keep? So we can go out and then. No, it's impossible. It's impossible. نحب نافيغي visa multiple باش نخرج، parce que على بالي بلي حنخرج نعاود ندخل لتنزانيا، parce que عندي واحد ال parcours شوية مخلط شوية ولازم نخرج نعاود ندخل. على بالي راني حاب multiple شغل plusieurs rentrées باش تفهموني، ماشي دخله واحدة. عندهم bureau de change داخل l'immigration خوتي، نعم داخل l'immigration، نعم داخل. انا نخلص الفيزا هنا داخل. Uliweka hela? Can I have change, please? Yeah. Dirk. Itawezekana? نعطي لك. Money pay? Yeah. Are you paid? I pay with the cash, yeah. With the card? Yeah, cash, not card. Cash. Cash, yeah. You can go. Thank you so much. Okay, bye bye. Tuko naye yule. هاي فرينا. 90 يوم. عطاونا 90 يوم. كاشينا الخرجة وكاشينا الدخلة. بيلو ما توشاوش. هذا هو ال plus important. مازال قاعد لي change برك. ما درتش change لهنا parce que ما فهمتش الدولار اللي عندي، ال machine تاعهم ما حبش تقراه. وقيلا راني رافد معايا 100 دولار faux billets، وما مستحيل تكون faux billets parce que ما شريتهاش marché noir، جبتها من la banque. دوك نصرفها هنايا، عندي مصاغر هادو. افتح لي الله يسترك. Mzee wanagonga kule, wamegonga. Thank you. That's okay. How are you? Good, good. اصبر، ما باليش وين نروح انايا، الى منا ولا منا. شحال؟ How are you? 100 دولار. How much? How are you? 100 dollar is two. $400. No, 5. Five. 255. You can ask another people. Okay, 40 dollar is 253. 253. Like for 252. No. How much you have? I have 100. 8 coins unaniachia? Ya nani? You sure? Give me another one. Only what? آيا طبع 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 200. على بالي بليك حاشي هذا. زيد لي واحدة أروع. One. زيد one يا. Let me take change. لا لا، جيبها هذيك، اعطيني هذيك. روح. اي روح. ارى 2000. لا لا، ارى 2000. This. One. No قب شاب. شاموتي وغدار هذا. Like this. صح. توك توك يا شحال عندي ما شفت توك توك. جات لي كي ناكل شي حاجه. هذا روز. لا روز يا. الفريت والحفايس خير من الروز. Frites omelette. لا غير frites omelette. How are you? How much? Can I have one, please? No. How are you? عندك frites omelette شويه طوماطيش. واحد ناكل. لا frites omelette. هذا الكوش تاع البلاد، هذا الكوش تاع البلاد. ياك هذا الكاطو هذايا ولا الكيك ولا ما فاش يسموه هذا. شغل les crêpes. ياكش داير من البيدون عمي. ما نكذبش عليكم انا ضربت وحده والله كليت حبه. لا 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 لا، one one. Una mafuta. Unaongea Kinyamwanga, uongeaje Kiingereza? عمرها بالزيت. How are you? Good and you? Ngoja kwanza. Mzungu tununulie na sisi na vitu lake. Asikii Kiswahili, speak Anaelewa, mbona Kiswahili, alikuwa say English, anaongea? atakusikia. Sema Kiingereza. Mbona Speak alikuwa English. Why you speak Swahili? Umesikia alivyosema? راح تقتلنا بالزيت هذه. Anasema mbona umekonda? Huh? We, Janet, ndio nikwambie. Mbona sasa umekonda hivi? Mimi nilikuwa nauma. Alikuwa ananiwa. Janet. Kuja. Yadondoka. Kuja here. We, Janet. Ama yuko. ايه تبغى بني سير. انا l'estomac تاعي ما تحملش الزيت. اه والله. آه. قنطار ديال الزيت. هكذا زيت تحط فيها ليه. هاي لقيت فيها هذا المسجد. صلينا كلينا. السلام عليكم. هاي نخرجوا من الفوضى هذه. الفوضى العارمة. مع فوضى. يلا. توك توك لهنايا ولا غير بقوة على راسو التوك توك. عباك من وقتاش ما شفتش توك توك. الكاميرون كونغو ما فيهاش. من الكاميرون من الكاميرون ما شفتش توك توك. يا الكاميون وينك جاي حنوني؟ وين وينك جاي؟ وين؟ الله توك توك وامن خلطة شريكي نعم خلطة بالغاشي. على باليش ما عندي حتى معلومة على البلاد هذه. ما عندي حتى معلومة. شحال زعما عدد الناس ها. على بالي برك بلي يهضروا سوايلي سواحلية سوايلي وكاين المسلمين، كاين المسلمين بزاف لهنا. هادو هما الزوج المعلومات اللي عندي على تنزانيا. À part هاد الزوج حفايس ما عندي والو، zero information. Zero. واش ما عندكم معلومات نتوما على تنزانيا؟ خلوهم لنا في التعليق. عندكم معلومات على تنزانيا؟ واش راكم حابين تشوفوا في تنزانيا؟ خلوهم لنا في التعليق. بالك نقدروا نزوروهم ولا نشوفوهم ولا نروحوا ليهم ولا نهضروا عليهم ولا نحكوا عليهم. السلام عليكم. توحشنا هذه كي تقول السلام عليكم الواحد يولي بوندير. لا توحشنا. واو واو. بلاكو بلاك طارح فرشيات توك توك موطوات. بالك بالك صح العزيز. كل ما تبعد على الحدود تنقص الفوضى. فوضى عارمة في الحدود، فوضى عارمة. يعني مازالها الفوضى، مازال، بصح نقصد par rapport للحدود. والحدود هذوما هذاك من غرب افريقيا خوتي، مش فوضى تاع حدود كيما ناميبيا وبوتسوانا وزامبيا، جنوب افريقيا، كاع ما فيهمش فوضى في الحدود. من تنزانيا تبدا الفوضى، من الجهة اللي من هيك، نقول لك من الكاميرون ولا من الكونغو، تخلص من الكونغو، روح تخلص وهبط، تخلص الفوضى تاع الحدود. تسمى عندك الجنوب الافريقي اللي clean كما يقولوا، نقي، ما فيش كي خرباطين بزاف، ما فيش الفوضى بزاف. طلع الفرحة غريبة يا خو. واحد زوج فرحات راني فيهم أكثر من الفرحة تاع تلقى سلسلة تاع ذهب في الأرض. والله العظيم. الفرحة الأولى يفهموها غير اللي يديروا ال vélo، كي يكون الريح في ظهرك يطبع فيك وتمشي حالة هانية. الفرحة ال deuxième كي تلاقى بحطبة، حطبة، روح تلاقى بحطبة، حطبة، حبطة يا روح، حبطة، حدورة، حدورة، كي تلاقى بحدورة حطبة يا حالة حطبة. والفرحة الثالثة كي تقطع حدود، شفتك نحس بيك الكاميرا، نحس بيك. كي تقطع حدود وتدخل بلاد جديدة وما يكون فيها حتى عرقالة، ما كان حتى عراقيل، تلحق طق طق دير واش لازم عليك، تعمر ال formulaire ولا الاستمارة وتخلص واش لازم تخلص وتبصم واش لازم تبصم، والسلام عليكم، تبقى على خير. ني رشوان يعطيني، ني يعصص لك، ني والو. خلوه يشري. How are you? I'm good, and you? Okay, I'm good, and you? Thank you too. Okay, thank you. Thank you. Bye bye. Where are you going? This side. Where? I don't know. You don't know where you're No. going. والله ما على بالي وين. Thank you. Bye bye. Thank you. عمرنا شوية ما لقيتهم يشربوا من ال citerne هذيك، حبسنا عمر، on sait jamais، parce que 4:30 بالك في أي لحظة تبان لي كاش بلاصة نمونطي فيها la tente. هيا قلت نعمر الماء باش ما نطيحش en panne من بعد. هاي بدات طيح الشتا، نقول لك الشتا، بدات طيح الشمس، ما كاينش الشتا، ماناش la saison تاعها. يا درا الليلة اليوم، يا درا الليلة تاع اليوم أول ليلة في هذه البلاد وين راح تكون؟ يا خو شحال حياتي غريبة، ما على بالي وين راني رايح، ما على بالي مع من حنتلاقى، ما على بالي من حنبات. نوض الصباح توكل على ربي وامشي، والله ما نعرف كاع واش يصرا في الطريق ولا في النهار ولا زعما بروغرامي ولا والو. خو واش عليك دير؟ تنوض الصباح تبيدالي، لا ما كان شكون حتلاقى ولا وين حتبات ولا واش حيصرالك، والله ما على بالي. سبحان الله. والله بصح في كل مرة الحمد لله، في كل مرة تسلك إن شاء الله. في كل مرة تسلك، في كل مرة تسلك الحمد لله. سبحان الله. زعما أنا ماشي كيما أنت هذاك تشوف الفيديو باينة، غدوة صباح نوض على 7 تسقهوى، سواء تدي ولادك l'école ولا ماشي مزوج ولا ما عندكش دراري تروح للخدمة، على الخدمة تخرج على 11:30 ولا على 12 تروح تفطر تعاود تولي حشية تشرب اتي مع ولاد حومة ترقد. ولا عندك كاش حاجة هكذا spéciale على بالك، par exemple على بالك باللي غدوة تروح تخرج كوارت par exemple، ولا تروح تدفع فيزا ولا تروح سبيطار ولا مانيش عارف انا، تسمع على بالك زعما عندك على بالك ال programme تاعك تاع غدوة. انا ما على باليش هاد الحاجة اخو، ما عنديش no idea اخو، ما عندي حتى فكرة واش حيصرى، سواء اليوم ولا غدوة ولا على شهر ولا على 15 يوم، والو اخو. هنا يستوكيو اليوم رانا واقيلا هذا موسم الحصاد، الله اعلم، موسم الحصاد تاع ال maïs اللي يرحوه ويخرجوا منه، خرجوا منه الفاق. شوف قلت لكم فيديو اللي فات، بالنسبة لشرق افريقيا وغرب افريقيا ليك عندنا دوكا واحد 50 كيلومتر من اللي فتنا من الحدود، pompe à essence. هاد الحاجة ما تشوفهاش في غرب افريقيا، مستحيل. غرب افريقيا يديروا طوابل يبيعوا l'essence، وباينه طوابل يبيعوا l'essence وسومه غالية على la pompe à essence، alors que هنايا تخرج من les frontières ال goudron كاين، تخرج من les frontières الحوانت كاين، تخرج من les frontières pompe à essence كاين. في الغرب تاع افريقيا، الشرق مديفلوبي بزاف على الغرب، الشرق تاع افريقيا مديفلوبي على الغرب تاع افريقيا كثير كاع، بزاف ماشي شويه. الدوطامات هذو يهلكوا. كابيلي كاينه طريق منا اسمها كابيلي شامباوانغا، ان شاء الله مازال ما عرفتش منين نقراها. من les shops لهنايا تحب تشرب ماء بارد ولا قرعه قازوز باردة ولا قرعه jus باردة، électricité كاين. واش راني نقول لك، كاع ما كاش من الجهة اللي من هيك خو، مختلفة كثير بزاف، هاي مختلفة بزاف. المهم على باليش نحب دوك تبان كي العادة. ني زونغو لهنا هذيك، راني زونغو façon même في زامبيا كان يعطوا لي زونغو، بصح في زامبيا قليله شوية زونغو، ماشي كيما لهنا، قليل وين تسمع زونغو، هنا بزاف. راني نقول لكم راني نحوس على village، راني نحوس ماشي على village، راني حاب نبات خلو هلا وما لقيتش village نطخوه. صباح انا نحوس نخرج من village نطيح في village، نحب نبات خلا راني ما لقيتش، نحب نبات في خربة شغل دار مهجورة، شفتهم بزاف في الطريق. شوالي كماتا، هذيك هي، هاي غربت. Wapi? لكم ما في وين مازال ما بانتش. صدم لهنا كاش village، كاش بنادم هنا. نقول السلام عليكم، نحط الخيمة كي العادة. حبيت نبات خلوي، حبيت نبات وحدي، عندك هكذا قوسطو زونغو، هم يعيطوا زونغو زونغو. دوك تبان دوك تبان، مازال نبيداليو. هاي لبس هاد الجيري هذايا شو ما يشوفوني الناس، كيجو مرة يشوفوني. مازال ما لقيتش وين village ينطح village كيما قلت لكم، يعيو هاد الدودانات، village ينطح village، و normalement هذا هو ال village الاخر من بعد حسب ال maps، ومن بعد normalement كاين طحطاحة وين واحد يقدر يخيم. كروفات لا تخلعنيش، مش حاب كاع نتكلف هذوك. هاي ان شاء الله فيها خير. لقيت واحد الدار هنا في وسط ال champ، نشوفوه قيلا نقدروا نباتو فيها. خربة هنا مغطية parce que تشوف ياك الريح، والريح بارد، باش نتغطاو هنا. هي même البلاصة هادي ما يخصها والو، ما يخصها والو هنا. الريح هذا ما كان، ما يخصها والو. هادي طلع شوية لهنايا، ريحة ما يخصها والو، parce que خلاص ظلامت ماني نشوف والو، ما عنديش الضوء في الفيلا. ما يخصها والو، الله يربح. شعلة نويرة برك نتفاو شوية والسلام عليكم. هذا هو حلها. كاين شوية حطب. هذا واحد نجيب الفكرة نقاري تحت. صباح الخير. مضبة. لا إله إلا الله محمد رسول الله. البريود بزاف. النار شاعلة جاو les villages والصباح شاعلة النار. أما أنا شعلتها الصباح وعاودت وليت، عاودت دخلت خليتها حتى شعلت مليح باش خرجت. كاين برد خاوتي، كاين برد. نلبس قهوة ناكلو كاش حاجة نخملو ونشد الطريق ان شاء الله. ان شاء الله ما نسينا والو، باذن الله ما نسينا والو، كل شيء تمام، كل شيء بخير. النار هذه راني نحيت لها غير الحطب بعد حطيتها من هنايا. هاي c'est bon ال vélo مريقل ان شاء الله ما نسينا والو، normalement ما نسينا والو ان شاء الله. خلاص مريقلة. بسم الله وتوكلنا على الله. اللهم وفقنا يا رب، اللهم يسر امورنا. نسألك الخير والعافية في الطريق هذه وفي اليوم هذايا، إن شاء الله ما يصرى لنا والو، وتجوز نهار شباب ويجوز نهار بخير. بسم الله يا ربي. الجبال، توحشت الجبال خوتي، والله غير توحشت الجبال، توحشت هذيك تاع parce que راح لي كاع ال cardio فاك زامبيا، زيمبابوي، بوتسوانا، plat ما كاش كاع الجبال وخلاص. الباطاك شغل ما كاش، ما كان والو cardio، ولازم نسحقوا ال cardio parce que عندي واحد الى وفقنا الله عز وجل نحب نطلع الكليمونجارو الى قدرت ماديا، ماشي زعما condition parce que غالية، تكلف واحد 1700 ولا 1800 دولار. ان شاء الله نقدروا من هذاك الوقت، مانيش عارف كيفاش، mais راني ناويها ان شاء الله، ان شاء الله يا رب. Morning. تبدا صباحك بحطه. Let's go. Bon قال لي حبس في القرية هذيك ما نشرب حاجة. وشنو كاين؟ مشكل كبير، كاين مشكل كبير جدا، والله الا كاين مشكل كبير. Morning. Morning. You speak English, bro? Nasikia kidogo. إيه، هذا هو المشكل اللي قلت لهم راني فيه. Jambo. Dangu bangalo mzungu. Jambo, مزونغو هم عليا. ها؟ Someone speak English here? Do you speak English, bro? Ndandi mbanga You speak English? Ah, yeah. English. Hey. انت ولا هو؟ ها؟ Ongea. English. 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 Speak English. English. No. No one English. Naomba change mama. No one English. Ongea naye. ما فيك. Ah, dogo njoo, njoo sali. Njoo dogo. Sali njoo hapa. ما فهمتني. Njoo. How much? شحال؟ إيه، الدراهم كيفاش؟ How much? Wewe unafanya ongea Kiingereza. آه يا ربي يا ربي. هكذا. Umeshindwa. هذا هو المشكل اللي راني فيه. الانجليزية تقريبا منقرضة هنايا، ما كانش. المهم نرتاح شوية لهنايا هذه القرية ونكمل طريق ان شاء الله. Produit local ها؟ شنو عندها goût bizarre، عندها goût bizarre شوية. ما كاش انجليزية لهنا، كان السواحليه، السوايلي برك. انجليزية تلقاها غير في المدن الكبيره. Hello، ما كاش. كاش الانجليزية هنا. واش طاح لي؟ يعطيك الصحة صاحبي، بارك الله فيك خويا. طاحت لي بومبو ما فقتلهاش. لازم نربطها مليح هاد البومبو. صح صاحبي صح. بومبا تاع شناوا يا دي، ماشي تاع زونغو. It's China, China. Thank you. Good, boss. Thank you, boss. لازم نفيكسيها مليح. طاحت لي بومبا زي الطفل هذاك حلبني فيها. غير شاف لي فهمت بلي طاحت لي حاجة direct. لا حول ولا قوة إلا بالله. كاين واحد المدينة ما على باليش شحال قعد لها، ما كانش ال réseau هنايا، ما كان انترنت، ما كان والو. Même هاد البوطوات تاع électricité و ما فيهمش électricité. قرعة هذيك اللي شربتها ماشي باردة. كاش ال power، كاش électricité. راكي لا لقيت وين كاين ال réseau naviguer، نشوف naviguer، c'est-à-dire نشوف ال maps هكذا منا، شوف شحال بعيدة المدينة الجاية. مدينة كبيرة شوية، الله أعلم. كيفاش عرفت بلي مدينة كبيرة؟ Parce que في الطريق كاين بزاف بلاكات تاعها اسمها تبدا شاونغان، ما باليش عفسة هكذا. المهم لا حول ولا قوة إلا بالله. هاي. هاي. فتحت لي. هاي. Kumanya. آه. hospital there, Miunga. Chukue baskeli. Tukamate patipatana pole. Baskeli tunayo kwanza. On there. Wait, It's closed. Wait. Hi. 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 Mkata wewe. تفتحت لا تفتحت. Mwe doctor. Aliku. Ila mwe mtu kutibiwa. Hi. Mwe mtu kutibiwa. Okay. Cool. Sorry. Oh! Oh! Ah. Oh! Okay, sorry. Ah. We want to stitch you, okay? Ah, okay. Ungemtandikia kwenye futi. Yes. Ua. There is a wound, so we want to stitch. Kuja kuvaa. Acha sinyuzi moja tu hapo. Oui. Na support. Eh? Support na arm support. Kwa maana ile arm support. Eh. From here. Mfumo unaleta nyingi. Eh. Kila inakuwa itoke. Fungua mpango. Sa, how are you? Wewe. Sasa vitu vyake mtuzie kwanza kamera yake ameiwasha kwa. Ameiwasha? Eh. Kwa nini inaenda? Sasa tunamwekea pale pale kwenye gari. Muulize. Sorry. Go. Go to your camera. Let's go hapo hospital, big hospital Tunduma. Big Big hospital. hospital Tunduma. English, bro. Speak English. Yeah. I'm going me and you Tunduma Hospital. Big hospital. You go to big hospital. Yeah. Go basi. Okay. Let's go. I'll support you. Okay. Where is my phone? Your phone. There's two phones there. Sorry. Okay. Stay here. How about the bicycle? Your bicycle is good. Is here? Yeah. Okay. Sasa baskeli sasa elekeze. Your bicycle is safe. Barabarani. Kwa najua kupata level zote za huko. Na doza. Ile excavator. Mimi hapa nimerudi juzi tu 2020. Nilikuwa 2010. Miaka yaani hapo nilisali moja na nusu. From the village, Yeah, village, the name of village is Russia. Washu. Washu. Washu to those hospital, how many kilometers? 19 kilometers. 19. Yeah. 90. Yeah. 9. 90 كيلومتر حتى للسبيطار من الدشرة هذيك. هذيك لازم تروح للسبيطار كبير، مازال عليا شي سطر باش يخيطوني ويديروا لي راديو ويشوفوا واش كاين. واني مع my brother اخي المسلم. Now? I say camera is are Muslim. Okay, so And also this is good good man. Good. Good man. même رجليا ضربة في الراس ويدي منهم من رجلي. هذا هو السبيطار، big hospital. السيدة ملكتين وهذا ملكتين هذا من ها 5000. Yes. Mlango wa kwanza. Hapa mlango wa kwanza. Mlango wa kwanza wa pili. Kule ndio hapa. Haina shida. Doctor. Hapo. Wait. Huyu hapa mwanafunzi. كاين واحد هنا مرابطين يديه ورجليه وقاتلين على الضرب، سيرمو سرق وضربوه وجابوه لهنا. Pigie kitu kama makao makuu. Kuna mgeni hapa anaongea nani mpeleke huko. Hebu nikatie gozi bro hizo. Gozi. No. Sio hiyo. Kuna kidogo kwenye mkono. Nasikia maumivu. Okay. Yes. Relax. Yeah. Sema Bwana Musa. Nilikuwa naomba Nini niambie? mkono bwana. Unaomba nini? Mikono. Mikono imekufa gani? Unataka unipige ngumi? Imepoa sana. Imekuwa sana. Ushamchoma? Nishamchoma. Haya, ngoja tulie kwanza wewe. So once if I finish dressing you have to get on a tetanus. TT oxide, tetanus oxide. Alright? Alafu kabla hajaruhusi bado hapo pale. Kwa mshanua gari? Yaani, sehemu nyingi. Nishaviweka pale. Ah, kama ile msikiti. Ah, nilikuwa nakusubiri wewe. Basi kwa anakuja. Anakuja dakika moja sawa. Na hiyo damu sio. Wewe dakika moja bwana. Ameanguka na baskeli. Amegonga makabostoni. Dika tu. Mpeleka pale zanati ya Miunga. Sasa mkimbizeni Tunduma. Unaogopa nini? Mpaka Maumivu. Okay. Ndio naomba chomeka gloves kama moja mimi. Nini? Eh, moja. Naomba mkasi. Qas. Yeah, it's my sister. I'm talking this one. Njoo nikatie. Qas. Yeah. It's like Arabic. Yes, no, this one. Yeah. This we call mkasi. Well, in Arabic we say qas. Yeah, oh. Yeah, okay. In Arabic we say qas. Alright. It's the same. Yeah. Okay, in Arabic. Yeah, in Arabic we say qas. Okay, good. Hapo hapo. Abdul. Amesema in Arabic. I'm Algerian. Nigeria. Algeria. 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 Oh. Yeah, this way. Algeria. Njoo kate bro. Yuko tena? Njoo nikatie. Algeria. Oh, sorry. Yeah. Kate. Huduma zetu tunaendana tu. Yeah. Afrika wenzetu. Afrika. Once. Say. Yeah. Pole, pole. Yes. Choma, sawa. Pole. Hapo panuke. Alright. Sit. Wewe Anakuuma hapo? Hapo. Jisikie maumivu. Okay. Oh, sorry, Mr. Abdul. Alright. Shida nini Relax, mwanangu? relax, wait. Kinachokuuma ni nini? Eh? Anakuuma tu? Kama umeona? Hapa ameuma. Nani huyo Musa anakuuma? Nani wewe usiniambie sasa rafiki yako bana? Eh? Naambia dole ya nani wewe niambie. Nani anayezingua huyo? Nani? Jamaa gani huyo? Umeonyesha show. Sasa wewe unasema mchungaji wewe. Eh? Kaji Musa. Eh? Niambie. Yeah, it's now finished. Imebana kwa kasi? Eh. Sasa unasikia fresh. Hapo unakula maisha fresh sio? Hapo nyama. Hamna. Nyie brother mmoja basi. Ndugu wa Musa Alikuwa amekuja kwa mbele. Alikuwa bahati mbaya tu yuko na baskeli. فهمت علاش جيت لهنا. 90 كيلو بدل les pansements، هذا ما كان Bétadine و pansement. هيك في القرية هذيك قال خيطوني ما pansement، même pas radio، ما كاش les moyens، ما كاش les moyens، لا غالب، ما كاش les moyens، لا غالب عليها. ال pansement كيفاش داير يا خو، تفهم بلي ما كاش les moyens. الحمد لله، الحمد لله. استغفر الله. هذيك ال pharmacien His name موسى. Yeah, Musa. He's Muslim. This is Musa. This is a Muslim. He's a Muslim. That is Yahaya. This is Musa. Yahaya. Musa. السلام عليكم. How are you? I'm fine, I'm good. الحمد لله. How are you? I'm good. You're good. يحيى. Sister Yahya, please. Sorry. Yeah. It's fine. How are you? Welcome. Thank you so much. Pharmacien. نشرو الدواء. ما شاء الله. الله عنده الدواء. Jamaa alikuwa mkikopo. Ema ngado. هذه في ال pharmacie خوتي. الو الو. ان شاء الله ما يضربونيش للراس. غالي الدواء لهنا فيك، ماشي كيما البلاد. Kwa hiyo mnataka kuosha kidogo? شنو يعطيني حبيبات؟ Doksi. Ila kama doksi okay la لا عندي انا هذه. صباح الخير. براس مثقوب، يد مقطعة من وهذه مضروبة، هذه مقطعة، خيطوني البارح. نحكي لكم كيفاش صرا. تحابط واحد الحبطة ميك، صونا لي camion، parce que ديك طريق مضيقة، صونا لي ال camion، le temps ندور نشوف موراي ال camion كان قاصني، طلعت فوق dos d'âne، dos d'âne trottoir، trottoir طلعت في السما شريكي، طحت في الارض. ال camion ما لقيتوش، لقيت الغاشي داير بيا. هذا la charge تاعي حطها في ال vélo، حطها كاع l'avant في ال vélo. ضربت شريكي في ال vélo، طرت شغل كابريت، خبطت راسي وقطعت يدي. ومن بعد شفتو واش صرا، جاو رفدوني قدامنا العفايس. ايا من بعد ولينا من السبيطار كاع واش شفتو. في الليل حطني السيد لهنايا، واحد الامام خدام في l'école هذا، c'est une école هذا، شغل école وعندهم شنابر لداخل. عطاوني هاد ال chambre، كتر خيرهم، بارك الله فيهم. وصباح جابوا لي ال vélo. واكثر حاجه غريبه ما كنتش نستنى فيها، كنت نستنى فيها mais ماشي 100%، parce que البارح انا في الطريق كي رحت معاهم، شغل انا كنت نعمر لهم l'essence، على بالي شغل قريب 100 كيلومتر l'essence غالي، لازم انا نعمر، شغل فهمت هاد اللعبه، قعدت نعمر لهم l'essence انا في الطريق، سواء aller ولا retour. دوكا كي جا parce que هذوك الزوج اللي رفدوني ما يهضروش anglais والشيخ يهضر anglais، تسمى هو اللي كان يدير لهم la traduction. Eh, ndio mimi nitamwambia tu bwana, si eh? I told him that at least 60,000. That is 71 is too high. Is it good price شيخ؟ Yeah, it's good. It's good. تبع شارجاو لي تما، شارجاو لي، حب يقول نخلصهم. كي رفدني، كي كنت طايح في الارض بال moto، كي رفدني، كي شفتوها وحطني في l'hôpital نخلصو، وشارجا لي كي رفد لي ال vélo داني الاخر نخلصو، كي دا ال vélo حطها في الدار نخلصو، ونزيد نخلصو في ال trajet تاع ال aller وال retour، ونزيد نخلصو كي جاب لي صباح ال vélo لهنا. قال لي 140,000 بدراهمهم لهنا، واحد 140,000 معاه. مع عباك انا فاش خلعني surtout هذاك تاع ال vélo، شغل قال لي 15,000. قلت له علاش 15,000؟ كشي 15,000 شغل في ال village غير هنايا ماشي بعيد، نقدر نجيبها à pied، علاش تجيبها لي تقول لي 15,000؟ حبطتها له. بعد قال لي 5000. كي بديت نقول له لا لا وكدا وكدا وكدا، بديت نفهم فيه والشيخ يدير له traduction، حبطتها له 3000. والاخر من 120 ولا 115 ولا عسى هكذا، حبطتها له حتى ل60,000، parce que قعدت نقول له انا خلصت لك l'essence انا كدا، وانا ما قلتلكش ديني، ولا كان قلت لي من ال prix وكدا منا، قلت لي من الاول وكدا منا. لا ما على باليش بلي حيشارجيو لي، نكذبش عليك ما باليش بلي حيخلص عليا. هيا و 15,000 تاع 15,000 هذيك ما باليش، mais باينة تاع كي تروح l'hôpital لازم تخلص السبيطار، 5000 تاع واسمو تاع كي دير كي تروح t'enregistrer باك بلي دخلت السبيطار، و10,000 تاع ال consultation. تما كلش حب يدي 140,000. 140,000 c'est l'équivalent تاع واحد 70 اورو هكداك، واحد 70 اورو. من 140,000 حبطها ل78,000، ماشي 70,000، 78,000 كلش. تخلقست كيفاش حب يخلص على كلش. شغل OK تخلص عليا من كي تديني للسبيطار من بالطوموبيل قريب 100 كيلومتر، l'essence غالي، طوموبيل véhicule، نفهم، بصح ماشي طايح في الارض وطحت في القرية و c'est même pas 50 mètres ولا 100 متر تحطني في ال moto بالخف لحقنا للسبيطار تشارجيها لي. خلعني شريكي، ما خلعني، ما كنتش نستنى فيها. المهم الحمد لله هكذا ولا اكثر يا خو، نعلبوهم دراهم هذوما ونعلبوهم كلش خو. المهم الصحة، وواحد راهو صحيح. راني خايف تاني كي دوك يزيد يشارجيولي ال chambre هادي، يزيد يقول لي خلص ال chambre. والله ما كنت نستنى فيها، شغل هكذا صباح ربي كي جا درت هكذا، اوه واش كاين يا. Anyway دوكا نروح للسبيطار هذاك ال polyclinique اللي رحت ليه البارح، راح نبدل ال pansement ونعاود نولي نريح نستعفل لهنايا. قال لي تحب تريح سمانة ان شاء الله ما يقوليش دراهم، دوك نوصيه نقول له اخي ما نخلص والو لهنايا. يا خو راح نشوفو دوكا السبيطار واش يديرو معانا. نريح لهنا حتى نقدر نمانيبيليها، ما رانيش قادر نمانيبيليها قاع يدي خو، مانيش قادر نمانيبيليها، ما نقدرش نسوق الله زعما نبدل pneu. المهم الحمد لله هكذا ولا أكثر. Here you go, Sheikh. Yes. I pay nothing here for the room. It's 10,000 10,000 per day. per day for the room. Yeah. Really? Hey, but أو قال لي 10,000. don't worry. This No, really. I can make it maybe even negotiation with this. Because this is just a rest house. They pay. The It's too visitors. much, 10,000. Don't worry. I It's too much, compensate. 10,000. It's too much. I don't have, no, you don't have Don't money. worry. It's too Don't much. worry. Because this No, if 10,000 for day, I No, I go today. Yeah, because of what, of this accident. That's why some of the money went out. But Yeah, it's don't too much. worry. But tell him to today how much for one night. Don't worry. No, don't tell me and don't worry. I know. راك تشوف مزيان سقسيتو يا خو. المهم ال chambre لهنا وتخلص 10,000. مزيان سقسيتو يا خو. 10,000 شحال l'équivalent تاع ماشي بزاف خو. That's good. ماشي بزاف 10,000، ماشي بزاف normalement، ماشي بزاف. نشوف جوجل شحال. والله مازال ما نعرفش قيمة تاع الدراهم من هنا، مازال ما نعرفش قيمة تاع الدراهم شحال 10,000، شحال 20,000، شحال 70,000، مازال مانيش عارف شحال 10,000 هادي شحال القيمة تاعها بالدولار ولا بالأورو. حول ولا قوة إلا بالله. Mi sijajua extent ya yeye kuumia, sijajua, lakini Alipata ajali ya baiskeli. Ndio najua ni ajali ya baiskeli, lakini namna alivyoumia sijajua. Ndio maana alivyoniambia atakiwa aende asubuhi akanani akabadilishwa. Hapana. نعم. قال لك غدوه ماشي اليوم. انا كان على بالي بلي غدوه parce que اصلا هاد اليد راني مفتوح déjà منها ب cicatrice تاع 26 points. هاد اليد فيها 26 points déjà اللي تقطعت منها، دوكا فيها 3 points زياده. وعمرهم ما كيخيطوك غدوه من داك تبدل ال pansement، حتى غير غدوه من داك. Donc غدوه نعاودو نبدل ال pansement. لازم نفريها مع ال chambre قبل. ال chambre ب 10000 ما ساعدتنيش. Pansement حتى الغدوه. ولينا l'école. هذا هو l'école، هذا هو l'école. في l'école يكرو لك normal خو. ال directeur يقول لك 10000 10000 10000 10000، تسمى 60000 ضرب سمانة 70000. شايف هكذا يحسبوا هكذا خو. وقعد دوكا كنت جاي في الطريق في الموطو هذيك، قعدت ندورها في راسي ونشوف هذيك الطريق اللي جيت منها. بديت نقول الحمد لله طحت في بلاصة ماشي خالية وين كاين السبيطار قدامي، وين جا غير طحت لقيت السيد هذاك قدامي، حتى ولو كان خلصت عليا كيرفدني mais معليش، الله ينعلبوها اخو، ينعلبوها اخو. وثاني كانوا انهم الحاجة اللي بقات تدور في راسي انهم ما سرقونيش، ما داو لي والو، ما دناو لي ال matériel ديالي. Pourtant عندي matériel de valeur، عندي MacBook، عندي درون، عندي كاميرا، عندي les disques durs. هادو هما بوك يسقاومو لك واحد ال PC وحده يدير 2000 دولار خو، PC كاميرا كيف كيف. عندك واحد 5000 دولار minimum، يعني واحد 5000 دولار غير القش هذاك يديهم يبيعهم ب2000 يا خو، 2000 دولار لهنا. الزردة كاع يديروا الحفلة. المهم ما سرقونيش، هذاك هو الصح، plus important ما سرقونيش. طحت في نفس مومنة راك شايف، ما قاليش شارجاوني، نعاودها لك، ما قاليش شارجاوني، c'est-à-dire خلصوا عليا. هاد المصطلح هذا وليت نقولو بزاف. المهم بس ما شارجاوني معناتها ولا شارجيت لي ولا شحال شارجي لي ولا شغل شحال السومه. هذه لفتها في جنوب افريقيا parce que قعدت بزاف، المصطلح هذا وليت نقولو بزاف. المهم باش نفهمكم واش معناتها شارجي لي. في الجزائر طيح accident، دير accident في الجزائر تقدر طيح، ماشي تقدر، pourcentage كبير دير accident، ماشي ب vélo، راه بال vélo ما باليش، mais بطونوبيل على بالي، عندي صحابي صرات لهم، يخبطوك normal، يديروا لك تليفون، يديروا لك sac، واش عندك حاجة de valeur، عندك دراهم في الطونوبيل يدوهم لك. هنا يا خواني في بلاد الناس، في غريب، في قرية، في كدا، يا خو ما دنا ولي ما سرقوني ما والو، الحمد لله. دوك نشوفوا برك مسومة مع ال chambre هذه شحال يحسبوها لنا، وبالك نقعدوا فيها كاش لازم نقعد parce que باش نرتاح. Mais الا شارجاو لي غالي نروح للجامع، ما قال الجامع البرد يقطع لهيكا في الليلة، البرد يقطع، mais خير من تخلص لهنا 70000، 7 أيام 70000. صباح الخير. هادي الليلة الثانية مور la blessure. اليوم نروحو نهبط ال polyclinique نبدل ال pansement هادية. حبيت نديكم معايا. هذا هو ال collège اللي راني قاعد فيه. وال polyclinique بعيد بواحد 2 كيلومتر هكداك، واحد 2 كيلومتر بعيد ال collège اسمه ال polyclinique، جاي تحتها في ال village. وهاد ال collège هذا بعيد شوية على ال village، شغل isolé شوية. شحال دير يا خو، ربي كتب لك طيح في هاد البلاصة في هاد القرية وتريح فيه، لازم تصبر، faut pas تقلق، لازم تصبر وخلاص. نكتب لك الا شفيتو لو البارح كي كنت مديماري كنت نقول لكم ان شاء الله ما يصرى والو، ان شاء الله ما شغل حسيت باللي حتصرى لي عبسة، سبحان الله لا تقول شي حسيت باللي حتصرى لي عبسة. Mais الواحد يامن بالقضاء والقدر. وباللي هاد الحاجة خير ليا. بالك لو كان avancيت، لو كان صارت لي عفسه pire على هذاك. شايف شغل عندي واحد المنطق انايا ونأمن بهاد الحاجة، اللي زعما ربي سبحانه لو كان يوري لك les situations اللي كنت تحطيح فيهم، راح تخير هادي، راح تخير هادي شريكي. زعما لو كان ينحي لك الغشاء هذاك، الغشاء تاع الغيب، وتشوف واش كان حيصرالك، تخير هاد la situation. تسمى لا يكلف الله نفسا الا وسعها. تسمى مادام انا يا ربي سبحانه طيحني في هاد la situation وهاد الحاجة وهاد الاخر، c'est que de un je suis capable عليها، قادر عليها، que ce soit mentalement ولا physiquement. تسمى ال moral نتيك الحمد لله، راك فاهم. ما تقولوا كيفاش في قرية في بلاد غريبة، mais normal، راك فاهم، كلشي مكتوب الله يا خو. تقدرش تغير هاد الصوالح، وما تقعدش تقول لو كان مشيت على ال piste ولو كان مشيت منا. كنت تبقى تقول لو كان، تدخل في الشرك شريكي. تما الحمد لله وخلاص، هذا ما كان، الحمد لله وخلاص. ما على باليش شحال نقعد لهنا، بالك سمانة، بالك، parce que مازالها منفخة، راه مازالها منفخة. Bon، يزغدو انتيك، plus important c'est que يزغدو، mais راهم gonflين بزاف وزروقة مازال ما فشتش. وعندي ضربة لهنايا عندي في l'épaule هي توجع parce que طحت على هكذا. عندي ضربة في ال côte هنا توجع شوية، mais normal. ضربة في الرجل وضربة في الراس، معطوا بحرب، لا معطوا بحرب يا اخو، سبحان الله، normal. البارح ماشي في الليل، جواه المغرب، كنت هابط نصلي في المسجد. هذا هو المسجد، موليده لكم، هذا هو اكش داير المسجد. كاين بزاف تاع المصاي لهنا، شفت بزاف المصاي. هاد المصاي القبيلة يعرفوهم الناس غير لك شغل يعرفوهم يصوتيو، معروفين يصوتيو ويلبسوا واحد اللبسة ويرعاو الغنم، هما يرعاو البقر ماشي الغنم، رعاة البقر. لقيتهم بزاف البارح لهنا في ال village وين المغرب، داخلين بالبقر تاعهم. ال village هذا فيه المصاي finalement، ماشي village زعما spécial تاع المصاي، ولكن فيه المصاي يلبسوا هذوك واحد les bracelets في رقبتهم، في رجلهم، في يديهم، واحد مكوي منه هكذا شغل tampon، كوية تاع tampon. ماشي كيما غرب افريقيا، غرب افريقيا شغل يشلحوهم، كل tribu ولا كل قبيلة تشليحه تاعها. هادو هما. البارح السيد هذاك لقيتو شغل tampon محروق لهنايا، tampon شغل كية كية هنايا وكية هنايا. المهم هاوليك البقر هذا، by the way، هاوليك التروطوار كيفاش داير اللي دخلت فيها، هاوليك التروطوار كيفاش داير. هذا هو التروطوار، زيد لها dos d'âne ليكش داير فاصل طريق complet هكذا، trottoir trottoir منه تروطوار، هذا هو التروطوار. هذا هو ال polyclinique. ناقل نحيرهم شوية هاد البيطادين، نولي نديرها وحدي، نولي نستيكيها وحدي خير، والله خير من نولي نجي لحتى لهنا. خصني غير البيطادين، عندهم شوية هنا، ما كانش وين نشري. زعما تقول لي علاش ما شريتش، ما كانش وين نشري. وشي خبزة، الله أكبر. الله أكبر. ناس بين هذه وهذه. it's fine. It's fine. Mais c'est pas grave. انا كان خلعتني مع الاول كي تقطعت. دوكا I'm gonflée هذا مكان والخياطه هذيك لازم تبرا. C'est pas grave, ماشي حاجه اللي زعما اللي تخوف. عندي ضربه في الرجل هنايا، ضربه في الراس، اليد منه يد عطاو بحال قلت لك. نعاود نولي نرتاح، ما لازمش نقعد بزاف برا باش ما يدخلهاش الغبار. انا مغبره بزاف، الغبار بزاف لهنا. نعاود نولي لل chambre نريح ال repos قسمة، نولي نقدر نمانيبيلي شويه صبعتيا، نبروفيتي ندير شويه editing، ندير شويه montage vidéo، نحط لكم شويه فيديوهات. هاد الشوارع قاعد نحيهم. كارثة يا خوك شراي. هذيك كيفاش تجي، هذيك لابسة كيفاش تجي. هذيك كيفاش هكذا كتقول راني داير لابسة soin. Oui هذيك ما تصلحش، واش كان دايرت ليا ما تصلحش. C'est plus propre. C'est plus propre. Méga propre là. أنا عندي هذه First Aid Kit. First Aid. Premier secours كما يقولوا. يا عندك تسلك بها أحوالك هذه يا خو. مليحة تكون معاك عفسة كيما تسلك بها أحوالك.